اے ساری جگہ نہ گویا کہ خلاصہ بیان کر لگا سارے زمانے آچو مدنی من ٹھار سونا اللہ دے یار دا ہے سب تو کردار سونا تائی حلیمہ تیری بیڑی اج پار ہو گئی تیری سواری کنی تیز رفتار ہو گئی تیری سواری تے ہے ہاں تیری سواری تے ہے بیٹھا سوار سونا سارے زمانے آچو مدنی من ٹھار سونا او تو صدیق بنیا او تو فاروق بنیا او دے ہی درتے آکے یارو عثمان بنیا اے درتے آکے ہاں بنیا اے درتے آکے حیدر قرار سونا سارے زمانے آچو مدنی من ٹھار سونا سونے نویک ہوندا چل بھی قربان جاوے سونا جی منہوں بولے بڑھدا قرآن جاوے سونے نویک ہوندا چل بھی قربان جاوے سونا جی منہوں بولے بڑھدا قرآن جاوے بڑھدا صحابی جسنو ہاں بڑھدا صحابی جسنو دیندہ دیدار سونا سارے زمانے آچو مدنی من ٹھار سونا توڑ سونا سنیا جے چاندہ یا توڑ سن لو اللہ پاک نے فرمایا وَالنَّجْمِ اِذَا غَوَا مَا ضَلَّ صَاحِبُكُمْ وَمَا غَوَا مَا يَنْطِقُ عَنِ الْهَوَا إِنْ هُوَ إِلَّا وَحْيٌ يُوحَىٰ